أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ۋە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلىش، بابۇ بىررىل ۋالىدەين ۋە يېقىن قان قېرىنداش تۇغقانلىرىغا مانا سىلە رەھمى قىلىشنىڭكى ئۈستىدىكى باب، يەنى مۇشۇ توغرۇلۇق قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا نېمە دەيدۇ؟ ئۇنىڭكى ھۆكمى ۋە ئۇنىڭغا ئاشۇنداق قىلسا ساۋابى، ئەگەر قىلمىسا، مانا بۇنىڭكى جازاسى مانا قانداق بولىدۇ دېگەن، مانا مۇشۇ بابقا كەلگەن ئىدۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە مانا بۇنىڭغا ئائىت بولغان ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا 11 دانە ھەدىس تۈگەپتۇ. ئوقۇپ بوپتۇق. ھازىر ئەمدى 12-ھەدىسكە كەلدۇق. ئەمدى 12-ھەدىس ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. مانا بۇ ئائىشە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، رەھىم ئېسىلغۇچىدۇر ئەرشگە، دەيدۇ ئەمدى. ئەمدى ھەر بىر ئايال كىشىنىڭكى بىردىن رەھىمى بار. يەنى ئومۇميۈزلۈك رەھىم دەيدىغان بىر، يەنى ئومۇميۈزلۈك بىر مەپھۇم، بىر جىنس نېمە بار. مانا بۇ نەرسىنىڭكى نەقەدەر ئۇلۇغ ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن، بۇنىڭكى ئاشۇ تۇرىدىغان جايى ما دۇنيادا ئەمەس، نېمە، ئۇ روھىي دۇنيادىكى ئەڭ ئۈستۈن تەرىپى بولىدۇ. يەنى ئەرشكە ئېسىقلىق دېگەندىن كېيىن، مانا ئەرشنىڭ ئۈستىدە ئاللا شۇ يەردە بولغاندىن كېيىن، مانا بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللانىڭكى يېنى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ھۆرمىتى، مانا بۇ شۇ ھېلىقى مۇشۇ رەھىمىدىن چىققان تۇغقانلىرىنىڭكى مانا بىر-بىرسى بىلەن بولغان مانا ئوبدان ئۆتۈش ۋە بىر-بىرسى بىلەن مۇشۇنداق سىلە رەھمى قىلىپ، مۇشۇنداق يوقلاپ، مۇشۇنداق ئەھۋاللىشىپ تۇرۇشنىڭكى ئۆزى ھەم بېقىشنىڭكى ئۆزىنىڭكى نەقەدەر مانا كاتتا ھەم بەك مۇھىم ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. بۇ بىلدۈرىدۇ. بۇ يا ئەمەلىيەتتە شۇنداق. بىز شۇنداق، زاھىرى ئاشتاق بولغاندىكىن، بىز ھەم زاھىرىي دۇنيادىكى نەرسىنى بىلگەندىكىن، مۇشۇنىڭغا، ئۇ يەردە تۇرىدىغۇ، ئۇ يەردە ئەمەس دېگەن بىلەن، زاھىردا ئەمەلىيەت ئاشتاق بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، بۇنىڭكى مۇھىم ئىكەنلىكىنى ئىپادىلەش ئۈچۈن. مۇھىم ئىكەنلىكىنى ئىپادىلەش ئۈچۈن، مانا مۇشۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ تەسۋىرلەش ئارقىلىق بىزگە نېمە قىلىۋاتىدۇ؟ چۈشەندۈرۈۋاتىدۇ. مەسىلەن، بىزنىڭكى جەمئىيىتىمىزدىمۇ، پالان ئادەمنىڭكى ئۆيى، مانا پالان باشلىقنىڭكى ياكى ئەھلى ئىلمى بولغان كاتتا، مانا بۇ ئالىم ئۆلىمانىڭ ئۆيىنىڭ يېنىدا ئىكەن، تام قوشنا ئىكەن دەپ قويسا، بىز نېمە قىلىمىز؟ ۋاي، بۇ كاتتا ئادەمكەن ئەمەسمۇ، شۇنداق دەيمىز ئەمدى. دەيدۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ رەھىم، يەنى دەپ تۇرىدۇ دەيدۇ ئەمدى. شۇ ئەرشى ئىسسىقلىق ھالىتىدە شۇنى دەپ تۇرىدۇكى، بىر ئادەمكى، ئۇ ئادەم ماڭا ئۇلىسا، يەنى مەندىن چىققان، يەنى مەندىن چىققان ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىللار بىر-بىرسىنى ئاشتاق ئالاقە قىلىشىپ، كۆرۈشۈپ، مۇشۇنداق ياردەم قىلىشىپ، مۇشۇنداق تاشلىۋاتماي يوقلاپ، مۇشۇنداق تۇرغان بولسا، مانا ئۇ كىشىگە ئاللا نېمە قىلىدۇ؟ ئۇلايدۇ. يەنى ئاللا ئۇ كىشىگە ئۆزىنىڭكى، ئاللا ئۆزىنىڭكى ياردىمىنى، مانا ئىئانىنى، ئېھسانىنى ۋە ئىنئامىنى نېمە قىلىدۇ؟ ۋە ئاللا ئۆزىنىڭكى مەغپىرىتىنى، مانا دەيدىغان، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئۇ كىشىگە ئاللاچۇ ئۇلاپ تۇرىدۇ. ئەگەر ئۇلىمىسىچۇ، ئۇنى ئاللا ئۇلىمايدۇ. ۋە بىر ئادەمكى كەسسە ئۇ ئادەم، ئۈزسە، مەندىن ئۈزۈپتۇ. يەنى مېنى ئۈزۈۋېتىپتۇ. يەنى بىر يەردىن چىققان تۇغقانلىرىنىڭ ئۆزى، ئاشۇنى نېمە قىلىپتۇ، ئۇ يەردىن ئۈزۈۋېتىپتۇ. يەنى ئۈزۈپ ئاكا، ئاچا-سىڭىل، ئاكا-ئۇكىلار بىر-بىرسىگە دۇنياۋى مەنپەئەتنى دەپ، كىچىككىنە دەپ، يا دۇنياۋى مەنپەئەتنى دەپ بىر-بىرسى ئالاقە قىلماي، ئۈزۈپ، يوقلاشماي، ئىزدەشمەي، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا تائالا بۇ ئادەمنى ئاللا ئۆزىنىڭ رەھمىتىدىن، مانا مەغپىرىتىدىن، ئىنئامىدىن، ئېھسانىدىن ۋە ئۇ ئاللانىڭكى ئۇزاتقان بەرىكىتىدىن نېمە قىلىدۇ؟ ئۈزۈۋاتىدۇ. مانا ئۇ ئادەم گۇناھىنى مەغپىرەت قىلمايدۇ، ئۇ ئادەم ياردەم قىلمايدۇ، رەھمەت قىلمايدۇ، ئىنئام قىلمايدۇ، ئېھسان قىلمايدۇ. دەيدۇ ئەمدى. يەنى بىر ئادەمنىڭكى، مانا بۇ ئىشنىڭكى ئوبدان بولۇش بولماسلىقى شۇ ئۆزىنىڭكى بىر تۇغقان، مانا تۇغقانلىرىنىڭكى ئۆزىگە نېمە قىلىپ تۇرۇش، ئالاقىنى مانا چىڭىتىپ، بىر-بىرسى يوقلىشىپ، مۇشۇنداقچە تۇرۇش. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ دۇنيادا ۋە ئاخىرەتتە مەن ئاللانىڭكى رەھمىتىدىن، ئاللانىڭكى ئىنئامىدىن، مۇكاپاتىدىن ۋە ئاللانىڭكى بەرىكىتىدىن مەھرۇم قالاي دېسە، جاپادا مۇشۇنداق ياشاي دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ بىر تۇغقاننىڭكى ئالاقىسىنى ئۈزۈۋەتسە بولىدۇ، يېتىدۇ ئەمدى. 13-ھەدىس. ئۇممۇل مۇئمىنىندىن رىۋايەت قىلىندىكى، ئۇنىڭكى ئىسمى مەيمۇن ئىدى. مەيمۇن بولسا ھارىسنىڭكى قىزى ئىدى، رەزىياللاھۇ تائالا ئەنھا. شۇنداق دەپ يېزىمەن، بۇ ئۇممۇل مۇئمىنىن مەيمۇنە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئازاد قىلدى بىر قۇلنى. بىر قۇل ئايالنى ئازاد قىلىۋېتىپتۇ. لېكىن بۇ ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رۇخسەت سورىماپتۇ. ئىزىن سورىماپتۇ. مەن قىلىۋاتايمۇ دېمەستىنلا، ئاپىرىپلا بۇ نېمە قىلىپتۇ ئۇنى، مانا، ئازادچۇ قىلىۋېتىپتۇ. پەس ئۇ ۋاقىتتا بولدى، مانا شۇ مەيمۇننىڭكى كۈنىكى ئايلىنىپتۇ پەيغەمبەر شۇ مەيمۇنغا شۇ كۈندە. مانا شۇ كەلگەن نۆۋەت كۈننىڭ ئۆزىدە بولۇۋىدى. ئايشەم دېدىكى نېمە، مەيمۇنە، ئايا بىلدىمۇ يا رەسۇلاللا، شۇنىڭكى جەزمەن مەن ئازاد قىلىۋەتتىم، مېنىڭكى ھېلىقى قۇلۇمنى مەن ئازاد قىلىۋەتتىم دېدىگىمنى. سىز بىلدىمۇ، سەزدىمۇ؟ دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، ئەۋە پەئەلتى، ئەۋە پەئەلتى، ئايا شۇنداق قىلدىڭىزما؟ دېگەندىكىن دېدى ئۇ ئايال، ھەئە، شۇنداق قىلدىم، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر دېدى، ئەما ئىننەكى لەۋ ئەتەيتىھا ئەخۋالەك كانە ئەئزەمە لىئەجرىكى. ئەگەر ئۇنىڭ جەزمەن شەن، جەزمەن سىز ئەگەر بۇ قۇلنىڭكى ئۆزىنى ئازاد قىلىۋاتقاندىن كۆرە، سىزنىڭكى ئاپىلىرىڭىزنىڭكى تۇغقانلىرىغا، ئاپىلىرىڭىزنىڭكى ئاچا-سىڭىلىغا مانا بەرگەن بولسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بولىتى بۇ ئەڭ كاتتا بولىتى سىزنىڭكى ئەجرىڭىز ئۈچۈن. قۇل ئازاد قىلىشتىنمۇ، يېقىن تۇغقىنىڭىزنىڭكى ئۆزىگە بەرگەنلىك دېگەن گەپ، بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ ئەجرىسى بەك كاتتىچۇ بولىدۇ. بولىتى ئەمەسمىتى؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئۆزىنىڭ يېقىن تۇغقىنىغا، بولۇپمۇ ئاپىسىنىڭكى، ئاچا-سىڭلىنىڭكى ئۆزىگە بېرىشنىڭكى ئۆزىنىڭكى بۇ يەردە كاتتا بولۇشى، چۈنكى بۇ سىلەتى رەھىم. يەنى ئۆزىنىڭكى يېقىن تۇغقىنىغا نېمە قىلغان بولدى؟ ئېھسان قىلغان بولدى. ۋە ئۇنىڭدىن باشقا ئۇنىچۇ تۇغقىنىغا ھەدىيە قىلىپ سەدىقە قىلغان بولدى. ئىككى دانە نېمە بولغان بولدى؟ بۇنىڭدا ساۋاب بولغان بولدى. ئەمدى توغرا، بىر، ئۇنداق قىلماي ئازاد قىلىۋاتىدۇ، زادى بىر ئادەمنىڭكى ئۆزى، بىر ئايالنىڭكى ئۆزى بۇ يەردە ئازادلىققا چىقتى بىر ئىنساندەك، ئۇمۇ بىر كاتتا ساۋاب. لېكىن مانىدا ساۋاب ئېتىبارەن ئىككى ساۋاب بولىدۇ. شۇڭا مانا نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كاتتا دېدى، دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ئالدى بىلەن مۇشۇنداق بىر ئىش قارىغان چاغنىڭ ئۆزىدە، بۇ مەيمۇنە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھامماچىلىرىنىڭكى قارىغان چاغدا بۇ كەمبەغەل ئوخشايدۇ. قۇلىمۇ يوق، خىزمەت قىلىدىغان، ھەم قېرىپ قالغانمۇ قانداق؟ مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىچۇ تەۋسىيە قىلغان. 14-. ئەسما بىنت ئەبى بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەتچۇ قىلىندى. دېدى ئەسما، كەلدى ماڭا مېنىڭ ئاپام. ۋاھالۇكى بۇ ئاپام مۇشرىك ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا مانا مېنىڭ قېشىمغا نېمە قىلغان؟ مۇشرىك ھالەتتە شۇ كەلگەن. كەلگەندىكى مەن پەتىۋا سورىدىم، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن پەتىۋا سورىدىم. پەتىۋا سوراپ مۇنداق دېدىم. دېدىم مەن، كەلدى ماڭا مېنىڭ ئاپام. ۋاھالۇكى بۇ ئاپامنىڭ ئۆزى بۇ راغىبتۇر. يەنى تاما قىلغۇچىدۇر. يەنى قىزىققۇچىدۇر. يەنى بۇ ھېلىقى، بۇ ئەسمانىڭكى ئۆزى. قارىغان چاغدا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا بىرىنچى خوتۇنى، ھازىر خوتۇنىنىڭكى ئالدىدىكى خوتۇنكەن. بۇ قارىغان چاغدا مېنىڭكى قىزىم بولغاندىن كېيىن ھازىر ئەمدى مەدىنەگە بېرىپ مۇشۇنداق بولۇپ كېتىپ، باي بولۇپ كەتتى. ئانداق ئۇنىڭ ماڭا بىر نەرسە بېرەمدىكى، بىر بېرىپ باقاي دەپ تاما قىلىپ كەلگەن گەپكەن. ئۇ بولسا، ئاپام بولسا مېنى قىزىقىدۇ ماڭا. يەنى رىغبەت قىلغۇچىدۇر. يەنى بىر نەرسە بېرەمدىكەن، تاما قىلىپ، مېنى مۇشۇنداق قىلغۇچىدۇر. ئايا مەن ئاپامغا ئۇلايمەنمۇ؟ يەنى ئاتام، ئاپامنىڭكى ئۆزىگە خەير ئېھسان قىلىپ، مۇشۇنداق ئۆيگە ئەكىرىپ، ياتقۇزۇپ، يېمەك ئىچمەك، ۋاي ئاپام دەپ ھۆرمىتىنى مۇشۇنداق قىلسام بولامدۇ؟ دېدى. دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر، ھە، قىلىڭ. سەلى ئۇممىك. سىزنىڭ ئاپىڭىزغا ئۇلاڭ. ئاپىڭىزغا ياخشىلىق قىلىچۇ قىلىڭ، ئۇ مۇشرىك بولسىمۇ. دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، مۇشۇ ئاتا-ئانىغا ياخشىلىق قىلىش مەسىلىسىدە ئىسلام دىنىمىز دىن ئايرىمايدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆز ئاتىسى، ئاپىسى بولغان بولسا، مەيلى مۇشرىك بولۇپ كەتسىمۇ، ئۇنىڭغا قولى يەتكەن قەدەر ئۇنى بېقىشى، ۋە ئۇنىڭ ھالىدىن خەۋەر ئېلىشى ۋە ئۇنىڭغا خەير ئېھسانچۇ قىلىشچۇ كېرەك. بۇنىڭغا نېمە ئۇ؟ مۇكەللەپ. بۇنىڭغا نېمە ئۇ؟ مۇكەللەپ. ئەمدى بىر ئادەم قوپۇپ، ئەمدى ئۆزىنىڭكى پىكرىگە مانا ئۇيمىدى دەپ خاتا پىكىرنى ئۆزىگە تېڭىۋېلىش ئارقىلىق بۇنىڭكى نەتىجىسىدە بۇ ئاتام، ئاپام كاپىر بولدى دەپ، ئۇنىڭ بىلەن ئالاقىنى ئۈزسە، ئۇ قانداق بولىدۇ؟ بۇ توغرا بولامدۇ بۇ؟ ئۆزىنىڭ پىكرى تېخى. ماۋۇ رەسمىي كاپىر، پەيغەمبەر دەۋرىدە زادى مۇشرىكتى ئۇ. ھازىرقى دەۋردىكى ئىنسانلار مانا ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى، تۇغقانلىرىنىڭ ئۆزىنى بەزى بىر خاتا پىكىرنىڭكى سەۋەبىدىن يا توغرا بولمىغان چۈشەنچىنىڭكى سەۋەبىدىن ئۆزىنىڭ پىكرى كەلمىگەنلىكى سەۋەبىدىن كاپىر دەپ، بۇنىڭدا ئالاقىنى ئۈزۈشىمىز كېرەك. بۇنىڭ بىلەن بىر يەردە تۇرماسلىقىمىز كېرەك. بۇنىڭ بىلەن بىر يەردە يېمەك يېمەسلىكىمىز كېرەك دېگەن گەپنىڭكى ئۆزى نەدىن تېپىۋالدى بۇلار؟ بۇنىڭكى داۋاسىدا مەن دىن ئۈچۈن خىزمەت قىلىمەن دەيدۇ. بۇ پىكىر نەدىن كېلىپ قالدى بۇ پىكىر؟ مانا بۇ ھەدىسچۇ؟ بۇ ھەدىس نەچچە يەردە كەلدى؟ بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىس. ئاتا-ئاناڭ مۇشرىك بولۇپ كېتىپتۇ، مۇرتەت بولۇپ كەتتى، ئۇنىڭغا كارى يوق، گېپىگە ئۇنىماي، نېمە قىلساڭ مەيلى دەپ. ئاشۇنداق ئىش بولامدا؟ مۇشۇنداق مانا ئاشۇ خاتا پىكىر بولغانلىقى ئۈچۈن، مۇشۇنداق خاتا پىكىرنىڭكى سەۋەبىدىن مانا بىز قانداق كۈنگە قالدۇق؟ ئالدىراڭسانلىق قىلىپ. مانا بۇ ھەدىستىكى مىشكاتتا دەپ ئۆتۈلدى ئەنە. ئالدىراقسانلىق قىلماسلىق، ئالدىراقسانلىق قىلماي، سالماق مانا مۇشۇنداق ئويلىنىپ بىر ئىش قىلىش كېرەك. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ما دىن دېگەن ئامانەت، دىننىڭكى كىمدىن ئالغانلىقىغا دىققەت قىلىڭلار دېگەن ھەدىسچۇ بار. بىز شۇنداق پىكىرنى كىمدىن كەلدى، نەدىن كەلدى، كىم ئۇ، ئۇنى ئۇقماي تۇرۇپ، مەن مۇشۇنىڭ ئارقىغا كىرىپ، مېنى تارتمىغان بالانى تارتىپچۇ تۇرۇپتۇق مانا. ئەمدى ئەسمانىڭكى راغىبەتۇن دېگىنى، يەنى تامىئەتۇن دېگەن گەپ. يەنى ئاپام تاماكا قوغۇچى ئىدى، ئاندا بىر نېمەسى مېنىڭ قېشىمدا ئىدىكى، سورايدۇ مەندىن بىر شەيئىنى. ماڭا بىر پۇل، بىر نەرسە بېرەمدىكى دېگەن گەپ دەيدۇ. دېيىلدى، بەردى بۇ ئايال، بۇ ئەسمانىڭكى نەسەبتىن بولغان بىر ئاپىسى ئىدى. يەنى ئۆزىنىڭ ئۆز ئاپىسى ئىدى دەپتۇ. ۋە دېيىلىپتۇ، رىزادىن بولغان ئاپىسى ئىدى دەپتۇ. يەنى ئۆز ئاپىسى ئەمەس، يەنى ئېمىپ قويغان كىچىك ۋاقتىنىڭ ئۆزىدە، 2.5 ياشىدىكى بۇرۇن دەپتۇ. لېكىن سەھىھ ئەھۋالدا ئۆز ئاپىسى دېگەن گەپ. 15-ھەدىس. زەينەبى سەقەپى دېگەن ئايالدىن رىۋايەت قىلىندىكى، بۇ ئايال ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى ئايالى ئىدى. دېدى بۇ زەينەپ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تەسەددەقنە يا مەئشەرەن نىسا ۋەلەۋ مىن ھۇلىييىكۇننە دېدى. سەدىقە بېرىڭلار، ھەي ئاياللار جامائىتى! ۋە ئەگەر چەندىكى شۇ سەدىقىنىڭكى ئۆزى سىلىنىڭكى ئىشلىتىۋاتقان زىبۇ زىننەتلىرىڭدىن بولسىمۇ. ئەمدى سەدىقە بېرىڭلار. سەدىقە بېرىشنىڭ ئۆزى ئەسلى ئۆزىنىڭكى ئېھتىياج بولمىغان نەرسىنى ئاندىن كېيىن بېرىش كېرەك. ئېھتىياجى ئېشىپ قالغان نەرسە بېرىش كېرەك. ئەسلى قائىدە شۇ. لېكىن ما يەردە مۇھىم بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئەگەر سىلەر ئىشلىتىۋاتقان، سىلەرنىڭ ئېھتىياجىڭ بولغان نەرسە بولسا، سىلەر سەدىقىچۇ بېرىڭلار دېدى. ئەمدى بۇ گەپنى قانداق ۋاقىتتا دېدى؟ بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ما گەپنى دېيىشتە، يەنە ئاجىلىقى ماۋۇ شەرق تەرەپتىن كەلگەن ئابدۇلقەيس جامائىتىدىن، قەبىلىسىدىن ياكى باشقا قەبىلىدىن ناھايىتى ئېچىنىشلىق ئاشۇ ھالەتتە، كىيەيدىس بىر نەرسە يوق، شۇنداق يالىڭاچ، بىر ۋە بىرى يوق، ئاشۇنداق ھالەتتە كەلىپ پەيغەمبەر ناھايىتى قەلبى سۇنۇپ، مۇشۇ گەپنى دېگەن بولۇشى، شۇ چاغدا دېگەن بولۇشى مۇمكىن. يا باشقا بىر ئورۇندا دېيىشى مۇمكىن. شۇنىڭ بىلەن دېدى بۇ زەينەپ، شۇنىڭ بىلەن قايتتىم مەن ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا قايتىپ دېدىمكى، جەزمەن سەن بىر كىشىدۇرسەنكى، قولنىڭ ئىگىسى يېنىك. يەنى قولۇڭ يېنىك، يەنى قولۇڭ بىر نەرسە يوق. سەن بىر كەمبەغەل بىر ئادەم. ۋە جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى بۇيرۇدى، سەدىقە قىلىشقا بۇيرۇدى. مېنى سەدىقە قىلىشقا بۇيرۇدى، ھەممە سەدىقە بېرىڭلار، بولمايدۇ، بەرمىسەڭلار دېدى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەل، پەيغەمبەر ئەلەيھىسسالام سورا. ئەگەر بولسا شۇ بەرگەن سەدىقىنىڭ ئۆزى مەندىن كۇپايە قىلسا، مەندىن كۇپايە قىلسا، ئۇ چاغدا ساڭا بېرىمەن. مەندىن كىپايە قىلىپ سەدىقە قىلىڭلار، شۇ بۇيرۇقنى ئىجرا قىلىش ئۈچۈن ساڭا بەرسەم، ئۇ چاغدا كىپايە قىلغان ئۈچۈن مەن ساڭا بېرەي. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، قايتۇرىمەن بۇ سەدىقىنى سېنىڭ باشقىلىرىڭغا، سىلەرنىڭ باشقا ئادەملەرگە بېرىمەن، مۇشۇنى سوراپ باق، دېدى. دېگەن ۋاقتىدا دېدى ئابدۇللا، بەل ئۆزەڭ كەل. سەن كەل دەپتۇ. دېگەندىن كېيىن ئەمدى ئايال بۇيرۇق قىلغاندىن كېيىن ئەمدى ھە ماقۇل دەپ. ئەمدى بىر نېمە، يۇقىرىقى مەيمۇن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى تۇرۇقلۇق، ئۆزىنىڭكى مۈلكىدىن ئىبارەت بولغان بىر قۇلنى گەپ قىلماستىن يا سورىماستىنلا ئازاد قىلىۋېتىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقى كەلمەپتۇ. چۈنكى ئايال كىشىنىڭكى ئىسلام دىنىدا ئايرىم ئۆزىنىڭكى مۇستەقىل مۈلكى بولىدۇ. بۇ مۈلۈكنىڭكى ئۆزىگە ئەر كىشى ئارىلىشالمايدۇ. ئەمما ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭكى مۈلكىگە ئارىلىشالمايدۇ، ئەمما بۇنى مەسلىھەت سېلىپ، مۇنداق قىلىش شۇ كېرەك دەيدۇ. لېكىن ما ھەدىسى شۇ مۇشۇنداقچە باركەن. بۇمۇ دۇرۇسكەن ئەمدى، دېمەك. ئەمدى ما ئايال كېپىپ دەپتىكى، بۇ ئايال بايكەن. ئابدۇللا مەسئۇد سەل نامراتكەن. كەمبەغەلكەن. ئۇنداق بولغاندىكىن ئابدۇللا مەسئۇد، ھاي، نېمە دەيسەن، سەل قويۇڭ، ئەكەل، ما پۇلنى بەر، يەيمەن. بىز بىللە يەيلى، بىر ئۆيدە ياشىغاندىكىن دېمەپتۇ. ئۇنىڭ بۇ ئايرىم پۇل باركەن، باي يەنە. ماۋۇ كەمبەغەلكەن. بۇنى ئالغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سەدىقە بېرىڭ دېگەندىكىن بۇ ئايال قوپۇپ، ئاندىن كېيىن مەن ئېرىم كەمبەغەل بولغان شۇ بېرەي. بولامدۇ بولمامدۇ بىر سوراپ باق دېگەن بۇ مەسلىھەتكە كىرىپ، ئۆزىنىڭ ئېرىگە كىرىپ، مۇشۇ گەپنى بۇيرۇسا، ۋاي سەن بارغىن دەپتۇ. ھە ماقۇل دەپ، شۇنىڭ بىلەن باردىم مەن دەيدۇ، راۋان بولۇپ. شۇنداق بارسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەرۋازىنىڭ قېشىغا، شۇنداقلا قىلسام ئەنساردىن بولغان بىر ئايال بار. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرۋازىنىڭ قېشىدا تۇرۇپتۇ، ئۇ مېنىڭ ھاجىتىم ئۇنىڭ ھاجىتىدۇر. يەنى ئۇمۇ شۇ مەسىلىنى سوراپ كېپتۇ. مەن ئېرىمگە مۇشۇنداق سەدىقىنى بەرسەم بولامدۇ، بولمامدۇ؟ دەپ. ۋە بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جەزمەن تاشلانغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سۈرلۈكنى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈرۈۋاتسا دەيدۇ بىر ئادەمنى قىلسا، سۈرلۈك. مۇنداق بولسا. شۇڭا بىز بىۋاسىتە كىرىپ سورىيالمىدۇق دېگەن گەپ. شۇڭا چىقتى بىزنىڭ ئۆزىمىزگە، نېمە ساقلاپ تۇرۇڭلار، كىرمەي دېگەن گەپنىڭ نېمىسى. شۇڭا چىقتى بىزنىڭ ئۈستىمىزگە بىلال. چىققان بولدى، دېدۇق بىلالغا، سەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەل. ئۇنىڭغا خەۋەر بەرگەنكى، شۇنىڭكى جەزمەن ئىككى ئايال، ماۋۇ ئىشىكنىڭكى يېنىدىكى ئىككى ئايال، بۇ ئىككىسى سىلىدىن سوراۋاتىدۇ. نېمىنى؟ ئايا كىپايە قىلامدۇ سەدىقە بۇ ئىككىسىدىن ئۆزىنىڭكى ئەرلىرىگە بەرسە ۋە ئۆزىنىڭكى قۇچاقلىرىدا بولغان ئاتىسى يوق يېتىم بالىلارغا مانا بەرسە كىپايە قىلامدۇ، قىلمامدۇ، شۇنى سوراپ باقما، دەپتۇ. مانا خەۋەر بەرمىگىنسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مەن نەھنۇ، بىز كىم؟ ئابدۇللانىڭ ئايالىمۇ، يەنە بىر ئايالمۇ، بۇ خەۋەر بەرمە، دەپتۇ. دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ، شۇڭا بىلال پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كىردى دەيدۇ. كىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئەھۋالنى سورىدى. سورىغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، كىم ئۇ ئىككى ئايال؟ دەپتۇ. دېگەن ۋاقتىمىزدا دېدى بىلال، مەن ئەنسارلاردىن بولغان بىر ئايال، بۇ ئايالنى ئۇقمايدىكەن ئىسمىنى. يەنە بىرسى زەينەپ دەپتۇ. زەينەپ دېگەندىن كېيىن بۇ بىلالغا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەييۇ زەينەب. قايسى زەينەپ؟ يەنى ئۆزىنىڭكى ئايالىمۇ، ئۆز زەينەپنىڭ ئايالى بار ئەنە. يا باشقا ئايالمۇ دېگەندىن كېيىن، يا قىزىمۇ زەينەپ ئەنە. قايسى زەينەپ بۇ؟ دېگەندىن كېيىن، ئابدۇللا ئىبنى مەسئۇدنىڭكى ئايالى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ ئىككىسى ئۈچۈن باردۇر، ئىككى ئەجىر بار. ئەگەر ئۆزىنىڭ ئېرىگە سەدىقە قىلسا. بىرسى قارابەت، يەنى يېقىنداشچىلىق نېمە، تۇغقانلىق ئەجرىسى، يەنە بىرسى سەدىقىنىڭكى ئەجرىسى بولغان بولىدۇ. يەنى ئۆزىنىڭكى يېقىن تۇغقاندارغا ئۇ ئادەمچۇ ياخشىلىق قىلغان بولىدۇ بىر ساۋاب. ئۆزىنىڭ ئېرى بولغان بولسا، يېقىن ئەنە قارابەت شەكىل تۇغقان دەپ ھېسابلىنىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى سەدىقە بەرگەنلىك ساۋابىچۇ بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ ئىككى ئەجىر بولغان بولىدۇ، بولۇۋەردى، تېخىمۇ كاتتا ساۋاب بولىدۇ دەپ، مەن مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق ئېرى بولغان ئادەمنىڭكى ئۆزى ئېھتىياج بولۇپ قالسا، ئايالنىڭكى ئۆزى باي بولغان بولسا، ۋە بۇ ئايالنىڭكى ئۆزىنىڭكى بۇ يەردە ئۇ زاكاتنى بەرسە بولمايدۇ، پەرزنى. ئەمما ئۇنىڭدىن باشقا نەپلى سەدىقە بىر نەرسە بەرەك كېرەك بولغان بولسا، مەن ئېرىگە بەرسە ئۇ نېمە؟ ساۋاب قانداق باشقا ئادەمگە مەن بەرسە قانداق ئۇ ساۋاب بولغاندەك تېخى مانىدىمۇ، ئۇنىڭدىنمۇ ما ئېرىگە بەرگەن نېمە يۇقىرىچۇ ساۋاب بولىدۇ. مۇنداق. 16-ھەدىس. ئەبى سۇفيان سەھر ئىبن ھەرب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. ئۆزىنىڭكى ئۇزۇن، مۇشۇ ھېرەقلىنىڭكى قىسسىسى توغرۇلۇق ئۆزىنىڭكى ئۇزۇن بىر ھەدىسى بار. شۇنى رىۋايەت قىلىدۇ. يەنى بۇ ئەبۇ سۇفيان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كېيىن پەتھى مەككىدىكى مۇسۇلمان بولغان. شۇندىن كېيىن دەپ بېرىدۇ بۇ گەپنى. شۇنىڭ جەزمەن ھېرەق ئەبۇ سۇفيانغا دەپتۇ. فماذا يأمركم به؟ مانا ھېلىقى پەيغەمبەر سىلىگە نېمىگە بۇيرۇيدۇ؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمەكچى. ۋاي، مۇشۇنداق يېڭى پەيغەمبەر چىقىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە پۈتۈن دۇنيا پۇر كەتكەن گەپ. ۋاي، ئەرەب يېرىم ئارىلىدا مۇشۇ مەككىدىن قۇرەيش دېگەن بىر يەردە بىر پەيغەمبەر چىقىپتىمىش. دەپ قانداقكى ھازىرقى دۇنيادا ھەممە يەر يېرىپ كەتكەندەك، شۇ ۋاقىت چوڭ كاتتا پادىشاھ ھەممە يەر يېرىپ كەتكەن گەپ. بۇنى بۇ ئاڭلىغان گەپ. ئاڭلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئەمدى يىراقلىق قوپۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ سۈرىيە، شام تەرەپكە كېتىپتىكەن. ئۇنىڭكى مۇستەملىكە يېرى بولغاندىن كېيىن، شۇ يەردە ئاندىن كېيىن كېلىپ، شۇ بەيتۇل مۇقەددەسكە، شامغا، يەنە بەيتۇل مۇقەددەسكە كېلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ يەردىن پەيغەمبەر چىقىپ دەيدۇ. ئۇنداق بولغاندا ئاشۇنىڭ جەمەتى بىر ئادەم كېپتۇ، تىجارەت ئەكېلىڭ، قىچىرىپ ئەكېلىڭ دېگەندىن كېيىن، شۇڭا ئەبۇ سۇپيان ئەكېلىدىكەن ئۇنىڭ ئادەملىرىنى. شۇ ۋەقە دەيدۇ. دېدى ئەبۇ سۇپيان. دېدىم مەن، نېمىگە بۇيرۇيدۇ دېسە، دېدىم مەن، دەيدۇ بۇ ئادەم. ئاللاغا، يالغۇز ئاللاغا ئىبادەت قىلىڭلار، ئاللاغا ھېچقانداق بىر نەرسىدە شېرىكچۇ كەلتۈرمەڭلار. ئۇنى تەرك ئېتىڭلار، سىزنىڭ ئاتا-ئاناڭلار دېگەن نەرسىنى تەرك ئېتىۋېتىڭلار. ئاتا-ئاناڭلار دېگەن، ۋاي بىزنىڭ خۇدايىمىز ئۇنداق، مۇنداق دەپ بارتى، ئۇنىڭ گېپىنى ھەممىنى قويۇۋېتىڭ، تاشلىۋېتىڭلار ئۇ گەپنى. ۋاينا دەپ مۇشۇنىڭ ئۈچۈن بۇيرۇيدۇ. ۋاي بۇيرۇيدۇ ئۇ بىزنى ناماز ئوقۇشقا، راستچىل بولۇشقا، سەمىمىي، راستچىل، سادىق بولۇشقا، ئىپپەتلىك بولۇشقا ۋە تۇغقانلارغا داۋاملىق ياخشىلىق قىلىپ، مانا بىر-بىرسى ئالاقە ئۇلاشقا، مانا ئۇلاپ تۇرۇپ مۇشۇنداق ئالاقە بېقىپ، مۇشۇنداق كۆرۈشۈپ تۇرۇشقا بۇيرۇيدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە تۇغقانلارنى ئاساس جەھەتتە بىر-بىرسىگە نېمە قىلىش، مانا بۇيرۇشنىڭ ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشنىڭكى باش پەيغەمبەرلىك دەۋرىدىن تارتىپ بۇ باشلانغان ئىش ئەمدى بۇ. مانا 17-ھەدىس. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ زەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن سىلەر ئېچىلىسىلەر، سىلەر پەتھى قىلىنىدۇ، پەتھى قىلىنىدۇ سىلەرگە بىر زېمىن. كى ئۇنىڭدا قىرات دەيدىغان بىر زېمىن. يەنى پەتھى قىلىنىدۇ، ئۇزاق قالماي قىرات دەيدىغان بىر زېمىن سىلەر پەتھى قىلىسىلەر. مەن ئۆلۈپ كەتمەي، سىلەر بۇنى كۆرىسىلەر. يەنە بىر رىۋايەتتە ئۇزاق قالماي مىسىرنى پەتھى قىلىسىلەر دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۆلۈپ كېتىشكە ۋاقتى مىسىر يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى پەق قالغاندا تەبۇكنىڭ ئۇ تەرىپىگە ئۆتمىگەن. ئاران تەبۇكنىڭكى ھۇدۇدىغا شۇ يەرگىچە كەلگەن، ئۇنىڭ ئۇ تەرىپى مانا بۇ يەرلىك رۇملارنىڭكى مانا مۇستەملىكىسى. مىسىرمۇ شۇنداقتى. مۇشۇ ئىراق، مۇشۇ ئەتراپىدا. ئۇ يەردە ئۇششاق پادىشاھلىق بارتى، غەسسان بىنى غەسسان دېگەنلەر، ئۇ شۇنىڭ تابىئىتى. مانا ئۇزاق قالماي مانا، مۇشۇلار نېمە قىلىدۇ؟ ئېچىپ پەتھى قىلىدۇ سىلىگە، دېدى. مانا بۇ مىسىر دېگەن بىر زېمىندۇركى ئاتىلىدۇ، ئۇ زېمىندا قىرات دەپ ئاتىلىدىغان بىر زېمىن دەپتۇ. ئەمدى قىرات دەپ مۇشۇنداق ئاتىلىدۇ، دېگەن گەپنىڭكى ئۆزى، قارىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ قىرات دېگەن گەپ ئەسلى قىراتۇن دېگەن مۇشۇنداق گەپ بولىدىكەن. بۇ ھېلىقى، ئاشۇ بۇرۇنقى بىر ئىسمىنىڭكى ئۆزى ئوخشايدۇ، چۈنكى قارارىت دەيدۇ. چۈنكى قىرات دەپ ئاتىلىشى، چۈنكى مىسىرنىڭكى شۇ ھېلىقى دېھقانچىلىق، زىرائەتچىلىكنىڭ نېمىسى ئاساس شۇ يەردىن كېلىدىكەن. ئۇ يەرگە كەلگەندىن كېيىن شۇ جىڭ، قىرات دېگەن بىر جىڭ نەرسە ئەمدى بۇ جىڭلايدىغان 1 كىلومۇ، 500 گراممۇ بىر نەرسىنىڭكى نېمىسى، جىڭ دەپ نام ئېيتتىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەتھى قىلىنىدۇ، پەتھى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ياخشى، مانا مۇئامىلىدە بولۇڭلار، مانا ياخشى ۋەسىيەتتە بولۇڭلار، شۇ مىسىرنىڭ ئەھلىگە ياخشىلىق ئۈچۈن، ياخشىلىققا مانا ۋەسىيەت قىلىمەن. يەنى، فەستەۋسۇ بىئەھلىھا خەيرەن. ياخشىغا ۋەسىيەتتە بولۇڭلار، سىلەر ۋەسىيەت بولۇشنى تەلەپ قىلىمەن. سىلەرگە شۇ مىسىرنىڭكى ئەھلىگە ياخشىلىقنى ۋەسىيەت، ياخشىلىقنى ۋەسىيەت قىلىشنى نېمە قىلىمەن؟ ۋەسىيەتچۇ قىلىمەن سىلەرگە. مانا سىلەرگە شۇ مىسىر خەلقىنىڭكى ئۆزىگە ياخشىلىقنى ۋەسىيەت قىلىشنى تەلەپ قىلىمەن سىلەردىن. ئانداق بولغاندىن كېيىن مېنىڭ ۋەسىيىتىم ئۇلارنى پەتھى قىلغان ۋاقتىدا ئۆزىگە ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىش. ئۇنى ئۇرۇپ، تىللاپ، ئۇنداقچۇ قىلماڭلار. چۈنكى ئۇلار ئۈچۈن باردۇر زىممەت بار. يەنى ئەھدى بار. يەنى سىلەر ئۇ يەرنى پەتھى قىلىپ، مۇسۇلمان بولساڭلار بىز ھېچقانداق قىلمايمىز دېگەن نېمىسى بار؟ ئەھدى بار. ئىسلامنىڭ ئەھدىسى بار. مۇسۇلمان بولغاندىن كېيىن ئىسلام ئەھدىسى بولىدۇ. ۋە يەنە رەھىم بار. يەنى رەھىم نېمە ئۇ؟ تۇغقاندارچىلىق بار. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر ئايالىنىڭكى ئىسمى نېمە؟ مارىيە. مانا مارىيە دېگەن، مانا بۇ مارىيەدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىبراھىم دېگەن بىر ئوغلىچۇ تۇغۇلغان. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇ مىسىرنىڭكى ۋالىسى بولغان مۇقەۋقىس ئىككى دانە بىر دىدەكنى ھەدىيە قىپتىكەن، ئەۋەتىپتىكەن. مۇسۇلمان بول دېسە، ئاشۇنى ئەۋەتىپتىكەن. ئەۋەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئۇممۇ مارىيانىڭكى، مارىيا دېگەن ئايالنى پەيغەمبەر ئۆزى ئاياللىق ئېلىپ قېلىپ، شىرىن دېگەن بىر ئايال باركەن، ئۇنى ئاندىن كېيىن سابىتقا بېرىپتىكەن. يەنە بىر رىۋايەتتە، قاچانكى فەتھى قىلسا شۇ مىسىرنى، ئۇ مىسىرنىڭكى ئەھلىگە گۈزەل مۇئامىلىشىپ بولۇڭلار. چۈنكى ئۇ مىسىر ئۈچۈن باردۇر، زىممەت بار ۋە رەھىم بار. يەنى مىسىر خەلقىگە مانا بەرگەن بىزنىڭكى ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى بار، ئەھدىسى بار، ھېچقانداق بىر ئىش قىلمايمىز دەپ. ئانداق بولغاندىكىن ۋە رەھىم باركى، مېنىڭ نېمەممۇ تۇغقانلىرىم. ياكى دېدى، زىممەتەن ۋە سىھرەن دېدى. ياكى ئۇلار ئۈچۈن باردۇر زىممە ۋە قۇدۋاجلىق بار. يەنى بىز يەنە ما مەككىدىكى ھازىرلار، ئۇ مىسىرلار بىزنىڭ قۇدۋاجىمىز. چۈنكى ئۇنىڭكى قىزلىرىنىڭ بىرسى مېنىڭ نېمەم ئۇ، ئايالىم ھەم ئايالىم بالىلىرىمنىڭ ئاپىسى. ئانداق بولغان بولغاندىكىن قۇدۋاج بولۇپ قالدۇق، ئۇنىڭغا ئۇنى ياخشى مۇئامىلە قىلىڭلار دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى دېدى ئۆلىمالار، ئەمدى رەھىم بار دېدى. بىز ئەمدى ھازىر مەريەم، ئۇممۇ مارىيانىڭكى ئۆزىنى دېدۇق. ما يەردە ئۆلىمالار مۇنداق دەپتۇ. رەھىم دېگەن نېمە ئۈچۈن ئۇ مىسىرلىقنىڭ ئۆزى پەيغەمبەر رەھىمى دەيدۇ دېسە، رەھىم دېگەن ئۇلار ئۈچۈن باردۇر ھاجەر. ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى ئاپىسى بولغان ھاجەرنىڭكى شۇ مىسىردىن بولماقلىقى. يەنى بۇنى دەيدۇ. بۇنى دەپتۇ. يەنى مارىيا ئەمەسكەن. يەنى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى ئاپىسى بولغان ھاجەرنى، ئەنە شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام سارا بىلەن مىسىرغا كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، ئاشۇ يەردە سۇيىقەست، يەنى يامان ئىشنى قىلىمەن دېگەن ۋاقىتتا، ئاللا ئۆزى نېمىسى بىلەن، مانا قۇدرىتى بىلەن ئۇنى ساقلاپ قالدى. ساقلىغان ۋاقتىنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە مىسىرنىڭ پادىشاھسى، ئەنە شۇ نېمىگە، سارىگە ھاجەرنى ھەدىيە قىلىدۇ. ھەدىيە قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ھاجەر، ئەنە ئىبراھىم ئەلەيھىسسالام بۇنى ھەدىيە قىلىۋاتىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھاجەردىن ئىسمائىل ئەلەيھىسسالام شۇ تۇغۇلغان. ئىسمائىل ئەلەيھىسسالام مانا ھازىرقى ئەرەبلەرنىڭكى نېمىسى، چوڭ بوۋىسى. مانا مۇشۇ يەردىن كەلگەن. ئۇنداق بولغاندىن كېيىن سېھىر دېگىنى شۇ دەپتۇ. يەنە بىرسى ئاندىكى سېھىر دېگەن مارىيانىڭكى، يەنى ئىبراھىم ئىبنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوغلى بولغان ئىبراھىمنىڭكى ئاپىسى بولغان مارىيانىڭكى مانا بولۇشىدۇر. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭ قۇدىباجىمىز دېگەن دەپتۇ. يەنى مىسىرلىقتىن بولۇشىدۇ. 18-ھەدىس. يەنى دېمەك، مۇشۇ قولۇم-قوي، مۇشۇ يېقىن تۇغقانلىرىغا مانا ياخشىلىق قىلىشنىڭكى ئۆزىدە قانداقكى بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئاتا-ئانىسىغا مانا ئاشۇنداق مانا ھۆرمەتلەپ بېقىش ئاشۇنداق مۇھىم بولغاندەك، ئۆزىنىڭكى ئايالىنىڭكىمۇ ئاتا-ئانىسى ۋە تۇغقانلىرىغا ئاشۇنداق ياخشىلىقچۇ قىلىشچۇ كېرەك. مانا بۇ ھەدىس مانا. مېنىڭ نېمە ئىش قىلغان، مەن بۇ خوتۇننىڭ ئالدىدا مېنىڭ ئاپىسى بىلەن، ئاتىسى بىلەن يا تۇغقان كارىم يوق دېسەك بولمايدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبۇ ھۇرەيرە. ئۇ ۋاقىتتاكى ما ئايەت چۈشۈردى. ۋە ئەنزىر ئەشىرەتەكەل ئەقرەبىن. سېنىڭكى يېقىن تۇغقانلىرىڭنى ئاگاھلاندۇر دېگەن ئايەت چۈشۈردى. قىچىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇرەيش خەلقىنى قىچىدى. بىر يەر قىچىرىپ دەمدى. شۇ ساپا تاغىنىڭكى ئارقا تەرىپىگە قىچىرىدۇ. قىچىرغاندىن كېيىن ئۇلار توپلاندى. توپلانغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەئەممە ۋە خەسسە. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئومۇمىي بىر قىچاردى ۋە خۇسۇسىي بىر شەكىلدىچۇ قىچاردى. يەنى ئومۇمىي قىچىرىپ، ھەر بىر قەبىلىنىڭ بېشىدا قىچاردى. ئۇنىڭدىن كېيىن خاس، يەنى يالغۇز بىر ئادەمنىمۇ قىچىدى. مەسىلەن، ئۆزىنىڭ قىزىنىڭ ئىسمىنى ئاتاپ. مانا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي كەئب ئىبن لۇئەينىڭكى بالىلىرى، ئۆز نەپسىڭنى دوزاختىچۇ قۇتۇلدۇرۇڭلار. ھەي مۇررەت ئىبن كەئبنىڭكى بالىلىرى، ئۆزەڭنى دوزاختىن قۇتۇلدۇرۇڭلار. ھەي ئابدۇماناپنىڭكى بالىلىرى، ئۆزەڭنى دوزاختىن قۇتۇلدۇرۇڭلار. ھەي ھاشىمنىڭكى بالىلىرى، ئۆزەڭنى دوزاختىچۇ قۇتۇلدۇرۇڭلار. ھەي ئابدۇلمۇتتەلىپنىڭ بالىلىرى، ئۆزەڭنى دوزاختىچۇ قۇتۇلدۇرۇڭلار. بۇ ئومۇم ئەمدى. ھەي پاتىمە، ئۆزەڭنى دوزاختىن قۇتۇلدۇر. مەن ئارا بولالمايمەن. چۈنكى مەن ئىگە بولالمايمەن، سىلى ئۈچۈن ئاللادىن ھېچقانداق بىر نەرسە ئىگە بولالمايمەن. مەن ئاللا تائالا تەرەپتىن سىلىنىڭكى ئارىلىقىدا بولۇپ، ئاللانىڭ قېشىغا بېرىپ، مەن ھېچقانداق بىر نەرسە مەن ئۆزىچۇ مەن ئىگە بولالمايمەن. مېنىڭ كۈچۈم يەتمەيدۇ. لېكىن جەزمەن سىل ئۈچۈن باردۇر نېمە بار؟ بىر رەھىم بار. يەنى سىلى ئۈچۈن مېنىڭكى بىر تۇغقاندارچىلىقىم بار. مېنىڭ تۇغقاندارچىلىقىم بار. ئانداق بولغاندىن كېيىن سەئەبۇللاھا بىبەلالىھا. جەزمەن مەن يول قىلىمەن بۇ تۇغقاندارچىلىقنى، شۇ تۇغقاندارچىلىقنىڭ نېمىسى بىلەن، شۇ رەھىمنىڭكى يۆللۈكى بىلەن. ھېچ بولمىدىگەندە بۇنى مېنىڭ كۈچۈم يەتمەيدۇ، ئەمما تۇغقاندارچىلىق بولغاندىن كېيىن مېنىڭ كىچىككىنە بىر يول قىلىش نېمىسى بولۇپ قالدى، كىچىككىنە بىر پايدىسى بولۇپ قالىدۇ. مەسىلەن، شاپائەت قىلىپ ياكى نېمە قىلغان. بۇنىڭدىن باشقا نەرسە مەن ھېچقانداق ئىگە بولالمايمەن. ئۆزۈڭلار قىلىشىڭلار كېرەك، ئۆزۈڭلار ئۆزۈڭلار قۇتقۇزۇشۇڭلار كېرەك، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ ھەدىسچۇ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى يېقىن تۇغقانلىرىنىڭكى ئۆزى، ئاتا-ئانىسى، ئاپىسىنىڭكى، مانا ئاتا بىر، ئانا بار، ئانا بىر، ۋە ئاتا بىر، ئانا بار باشقا، ئانا بىر، ئاتا باشقا. مانا ھەممىسى بولغاندەك، قانداقكى ئۇلارنىڭكى تاغىلىرى، مانا ئاتىسىنىڭكى تاغىلىرى، بوۋىلىرى ۋە ئۇلارنىڭكى بالىلىرىنىڭكى ھەممىسى بۇ ئادەمگە نېمە بولىدۇ؟ تۇغقان بولىدۇ. مانا دەۋاتىدۇ، تۇغقاننىڭ بابىدا كەلتۈرگەندىكىن. ھەممىنى ئايرىم-ئايرىم، ھەممىنى ئومۇمىي ئاتاپ، مېنىڭ تۇغقىنىم بۇ ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىڭ جەمەتى ئەمدى. تۇغقانلىرى. مانا مۇشۇ دېگەندىكى قارابەتنىڭ ئىچىگە چوك كىرىدۇ. ئاندا ئۇنى سىز خەير-ئېھسان قىلىشتا، مېنىڭكى نېمەمكەن بۇ يىراق نەۋرە، مەسىلەن، چەۋرە ئۇنى بىلەن كارىم يوق بولمىسۇن. سىزدىكى بارلىق مۇشۇ بىر رەھىمدىن، يەنى بىر سۈيدىن كەلگەن ئاشتاق بوۋىڭىز تۇغقان بولغان بولسا، سىز بۇنىڭغا ياخشىلىق قىلىپ، ئوبدان مۇئامىلە قىلىپ، شۇنى قىلىپ، بۇ يەردە ئۆتۈڭ دېمەكچى. ئەمدى بۇ يەردە بۇ يەرگە كەلتۈرۈشنىڭكى ئۆزىدە قارابەتنىڭكى دائىرىسىنى چۈشەندۈرۈۋاتىدۇ ئەمدى ئىسلام دىنىمىزدا. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىبىلالىھا دېگەن ئۇ بائى سانىيەنىڭكى ئىككىنچى بانىڭكى، زىبىر بىلەن بى با، يەنى بى با لا، بەلال دەپتۇ. ۋە زىر بىلەنمۇ بولىدۇ، بىلال دېسەكمۇ بولىدۇ. بەلال دېگەن سۇ دېگەن گەپ. مەن، نېمە دەيمەن؟ شۇ رەھىمنىڭكى سۈيى بىلەن دېگەن گەپ. يەنى رەھىمنىڭ سۈيى بىلەنكى، رەھىمنىڭكى كىچىككىنە تۇغقانداشنىڭ پايدىسى بولىدۇ، شۇنچىلىك بولىدۇ، ئەمما ئۇنىڭ چوڭ بولمايدۇ دېگەن گەپ. ھەدىسنىڭ مەنىسى مانداق. ھەدىسنىڭ مەنىسى مەن سىلىگىچۇ ئۇچان ئۆزى رەھىمگە مەن نېمە قىلىمەن؟ ئۇلايمەن. شۇ دۇنياغا كەلگەن ۋاقىتتا، ۋاي، مېنىڭ تۇغقىنىمكى دەيمەن. دېمەكچى ئەمدى. مېنى ئوخشاتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى، مېنى بۇ قەتئىيەت، يەنى شۇ رەھىمىنى كەسكەنلىكنىڭ ئۆزىنى ھارارەتكە نېمە قىلدى؟ قىزىق ئوتقا ئوخشاتتىكى، ئۆچۈرۈلدى ئۇ نېمە بىلەن؟ سۇ بىلەن. سۇ بىلەن نېمە قىلىدۇ؟ ئۆچۈرۈلىدۇ. يەنى بۇ نېمە قىلىدۇ؟ مانا مۇزدەك قىلىنىدۇ، سىل بىلەن مۇزدەك قىلىنىدۇ. يەنى بۇ يەردە دېمەكچى بولغان ئىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يېقىن بىر تۇغقان بولۇشىنىڭ بۇ ھارارەت، يەنى رەھىمىدىن چىققان قىزىق چىقىدۇ. بىر قىزىقلىق، نەرسە چىقىدۇ. ئەمما بۇنى ئۈزۈۋېتىشنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ سۇ بىلەن بولىدۇ. يەنى سۇ بىلەن، مۇشۇنداق بولىدۇ. ئاندا سۇ دېگەن قىزىتىۋاتقاندىن كېيىن ئۈزۈلۈپ كەتتى دېگەن گەپ. مەن سۇدىن نېمە قىلىپ ئۈزۈلۈپ كېتىمەن، كارىم يوق. ھېچقانداق بىر نەرسە بولالمايدۇ دېگەن گەپ بولىدىكەن. 19-ھەدىس. ئەبى ئەبدۇللا ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، ئەمر ئىبن ئاس. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئوچۇق ئاشكارا، مەخپىي بولمىغان ھالەتتە ئوچۇق ئاشكارا مۇشۇنداق دېگەنلىكىنى مەن نېمە قىلدىم، ئاڭلىدىم. دەيدۇ پەيغەمبەر. جەزمەن ئەبى پۇلاننىڭكى بالىۋاقىلىرى ئەمەس ئۇلار. مەن ئۈچۈن نېمە ئەمەس؟ مېنىڭكى يېقىن تۇغقانلىرىم ئەمەس. مېنىڭ ئەۋلىيالىرىم ئەمەس. گەپ شۇ ئەمەستۇر، مېنىڭكى، مانا بۇ ھېلىقى، مېنىڭكى ئەڭ يېقىن نېمە؟ يېقىن تۇغقىنىم، يەنى مېنىڭكى ۋەلىيەم ئاللا ۋە ياخشى مۆمىنلەردۇر. دەپ مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. ۋەلىكىن ئۇلار ئۈچۈن باردۇر بىر رەھىم بار. يەنى ئۇلارنىڭكى، مەسىلەن، مېنىڭكى شۇ پالانى، يەنى ئۆزىنىڭكى يا ئابدۇلمۇتەللىپ، يا بەنى ھاشىم دېمەكچى ئەمدى. بۇنىڭكى، ئۇلارنىڭكى مەن ئۈچۈن بىر رەھىم، بىر تۇغقانداشلىق بار. ئۇنداق بولغاندىكىن يول قىلىمەن بۇ ھېلىقى رەھىمنىڭكى ئۆزىنى، شۇ رەھىمنىڭكى سۈيى بىلەن يول قىلىۋاتىمەن. يەنى ئۇنى نېمە قىلىۋاتىمەن؟ كېسىۋاتىمەن. ئالاقىسى چوق بولمايدۇ. يەنى ئۇ دۇنيا بارغان ھەممە ئادەم ئۆز ئىشى بىلەن چوق قالىدۇ. دېگەن شۇ گەپ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ھېلىقى مېنىڭكى مۇشۇ تۇغقانلىرىم ئۆزى مەن پەيغەمبەرنىڭكى مەن نېمىسى، مەن پۇشتىدىن كەلگەن دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ماڭا ئېسىلىشنىڭ ھاجىتى يوق. مېنىڭكى ئۇنىڭغا ھېچقانداق پايدىسى يوق. مەن قانداق قىلىمەن؟ مەن ئۆز ئىشىم بىلەن قالىمەن. مەن ئۇ يېقىنداش قىلغان ئۆزى تېخى مەن ئۇنى قىزىتىپ، ئۇنى يوق قىلىدىغان شۇ ئىش ئۇ دۇنيا ئۈچۈن بولىدۇ. ئۇنىڭ ئالاقىسى شۇ، پايدىسى شۇ بولمايدۇ دېمەكچى. ئەبى ئەييۇب خالىد ئىبن زەيد ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم دېدى: يا رەسۇلاللا، خەۋەر بەرسە ماڭا، بىر ئەمەلنىكى مېنى جەننەتكە كىرگۈزىدۇ. جەننەتكە كىرگۈزىدىغان بىر ئەمەلنى ماڭا دەپ بەرسىلە. دەپ بىر ئادەم شۇنداق دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەننەتكە كىرگۈزىدىغان ئەمەل شۇ. ئاللاغا ئىبادەت قىلىسەن. ئىبادەت قىلىشتا ئاللاغا ھېچقانداق بىر نەرسىنى قىلمايسەن، شېرىك كەلتۈرمەيسەن. بۇ بەك مۇھىم. ئاللاغا قۇلچىلىق قىلىش دېگەن نېمە؟ ئاللا بۇيرۇغان ئىشنىڭ ھەممىنى شۇ قىلىش. ياندۇرغان ئىشنىڭ ھەممىسىنى نېمە قىلىش؟ يېنىش. بۇ ئىبادەت بولىدۇ. بۇ ئىبادەت بولىدۇ. بۇنىڭ ئىچىدىن بولۇپمۇ ناماز ئوقۇيسەن، زاكات بېرىسەن ۋە رەھىمنى نېمە قىلىسەن؟ ئۇلايسەن. ئەمدى بۇ يەردە ناماز ۋە زاكاتنى دەپ روزا ۋە ھەجنى دېمەسلىكى. چۈنكى بۇ بەدىنىي، بۇ ئىبادەتنىڭ ئۆزى ئاساس ئىككى تۈرگە بۆلۈنىدۇ. بىرسى بەدەن، يەنە بىرسى نېمە؟ مالىي. ئانداق بولغاندىن كېيىن بۇ زاكاتنى، بۇ ھېلىقى روزىنىڭكى ۋە ھەجنىڭ ئۆزى بۇ ئىككىسىنىڭكى دائىرىسىگە كىرىدۇ. بۇ يەردە دېمەسلىك ئۆزىچۇ؟ شۇ. ياكى بولمايدۇ. بۇ ئىككىنى دېمەسلىك، قالغان ئىككىسىنى دېمەسلىك ئۆزى، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بەك ھېلىقى، دېمىگەن ياكى پەرز بولمىغان ۋاقىت بولغان بولۇشى مۇمكىن. ئەمما رەھىمگە ئۇلاشنىڭ ئۆزى ئەنە، سۇپياننىڭكى ھەدىسى دېگەندەك، باشتىلا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى تەشۋىق قىپتىكەن. تۇغقانلىرىڭ بىلەن ئۆتۈڭلار، ئۇرۇشۇپ قالماڭلار، ئالاقە قىلىپ ئۆتۈڭلار دەپ. مانا مۇشۇ ئىشنى قىلساڭ، سېنى نېمە قىلىدۇ؟ ئۇتتۇ جەننەتكە ئەكىرىدىغان ئىشنىڭكى سەۋەبى مانا مۇشۇ دېگەنتى دەيدۇ. 21-ھەدىس. سالمان ئىبن ئامىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار ئىپتار قىلسا، پەس ئىپتار قىلسۇن، خورما بىلەن ئىپتار قىلسۇن. چۈنكى بۇ خورما بەرىكەتتۇر. ئەمدى خورمىنىڭكى بەرىكەت ئىكەنلىكى ھازىر ھەممە ئادەم ئاشۇ، ھازىر ئىلمىي تەتقىقات نېمىسىمۇ ئۇنى چىقىرىۋاتىدۇ. ئۇنىڭ ئىچىدىكى ھەر ماددىلار، ئېلېمېنتلار، ھەر شۇنداق ئىنساننىڭكى ۋۇجۇدىغا پايدا قىلىدىغان، مانا بەدىنىگە پايدا قىلىدىغان ھەر ئېلېمېنت مانا ۋىتامىننىڭكى ناھايىتى جىق ئىكەنلىكى ھازىرچە ئىسپاتلىنىۋاتىدۇ. پەس ئەگەر تاپالمىسا بۇ ئىپتار قىلغان ئادەم بىر خورمىنى تاپالمىسا، پەس نېمىدۇر؟ سۇدۇر. سۇ بىلەن نېمە قىلسۇن؟ ئىپتار قىلسۇن. چۈنكى بۇ سۇنىڭ ئۆزى تەھۇردۇر. سۇنىڭكى ئۆزى، ئۆزى پاكىز بولغاندىن باشقا ئىككىنچى بىر نەرسە نېمە قىلالايدۇ؟ پاكىزلايالايدۇ. ئانداق بولغاندىكىن كەچكىچە بىر ئادەم بىر نەرسە يېمەي ئاشتاق تۇرغان بولسا، مانا ئۇ ئادەم نەپەسلىنىپ، مۇشۇ تىنىپ، ھەر خىل مىكروب، بىر نەرسىگە رەھلىنىپ، بەدەنلىرىگە، ئۇ يەر بۇ يەرگە مۇشۇنداق توپا چاڭ نېمە بىلەن كىرىپ كېتىشى مۇمكىن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاش نەرسىنى ئۆلتۈرىدىغان، پاكىزلايدىغان نەرسە نېمە ئۇ؟ سۇ. سۇنى شۇنداق قىلىۋاتساق، ئۇ ئاشقازان ئۇ يەرگە كىرىپ كەتكەن، ئۇ يەردىكى بەدەندىكى زەھەرلىك نەرسە سۇچۇ نېمە قىلىدۇ، ئۇنى چىقىرىۋاتىدۇ. ۋە دېدى پەيغەمبىرىمىز، سەدىقە، مىسكىنگە قىلغان سەدىقە. يەنى غېرىب مىسكىنگە، بىچارە پۇلى يوق، مۇشۇنداق كىشىگە قىلغان سەدىقىنىڭ ئۆزى ئۇ بىر سەدىقىدۇر. ئۇ نېمە ئۇ؟ بىر ساۋاب. ئەمما يېقىن تۇغقىنىغا قىلغان سەدىقىنىڭكى ئۆزى ئىككى دانە ساۋاب بولىدۇ. بىرسى سەدىقە بولىدۇ، يەنە بىرسى سىلە رەھىم بولىدۇ. يەنى ئىككىسى نېمە قىلغانلىق؟ ئۇلىغانلىق بولىدۇ. يەنى يۇقىرىدىكى ئاشۇ ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا ھەدىستىكى سىلە ئۇلىدى، ئۇلىدى دېگەن گەپ نېمە دېگەن گەپكەن؟ يەنى پۇلدا ياردەم قىلدى دېگەن گەپكەن بۇ يەردە. ئاساس بۇنى كۆرسىتىدىكەن. سىلە دېدى يا پۇل بەرگەننىڭ ئۆزىنى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، بۇ ھەدىس، ھەدىس ھەسەن دېدى. 22-ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئۆمەر، بىرتى مېنىڭكى تەختىمدە بىر ئايال بارتى، مېنىڭ بىر ئايالىم بارتى ۋە بىرتى مەن ئۇنى ناھايىتى ياخشى كۆرەتتىم. ۋە ئۆمەر، يەنى ئاتام دەيدۇ، ئۇنى سەت كۆرەتتى. سەت كۆرۈشنىڭ ئۆزىدە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يا دۇنياۋى نەرسە ئەمەس. بەلكىم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى چوڭ، تەجرىبىلىك بولغاندىن كېيىن ياش بالىلارنىڭ ئۆزى بىلمەيدۇ ئەمدى. شۇ ئايالنىڭكى ياكى جەمەتى ياكى بەزى بىر گەپ-سۆز ھەرىكەتلىرىگە قاراپ، بۇ ئايالنىڭ ئۆزى دىيانەتلىك ئەمەسكەن، دىنىي تەرەپتىن پايدا كەلمەيدىكەن دەپ ئۇقۇپ قالغان گەپ. ئۇقۇپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە دېدى دەيدۇ؟ ماڭا دېدىكى، تەللىقھا، سەن بۇنى قويۇۋەر دېدى. دېگەندىكىن مەن ئۇنىمىدىم دەيدۇ، ئەمدى ياشلىق بولىدۇ-دە ئەمدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇ چاغدا چوڭ تەجرىبىلىك ھەم كاتتا بىر كىشى يەنى. بۇ ھەرگىز دۇنياۋى مۇنداق نەرسىنى دەپ قىلمايدۇ. ئەسلى ئاخىرەتلىك. شۇنى ئوبدان بولمايدۇ ما ئايالدا دەپ كۆرۈپ قالغان گەپ، ئۇقۇپ قالغان گەپ. شۇنى ئۇنىمىدىم دەيدۇ. ئۇنىمىغاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپتۇ. بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. مۇشۇنداق ئايال بار، ئايال قويۇۋەتسەم، ئايال سەن مانداقراق دېمەكچى ئەمدى. دىيانەت يا تەقۋا يا ناماز مۇنداق قىلمايدۇ. مەن مۇشۇنداق قويۇۋەتسەم ئۇنىمايۋاتىدۇ بۇ، دەپتۇ. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك بىر ئادەم ئۆزى ئۆزىنىڭكى ئوغلىنىڭ گېپىگە ئۇنتالماپتۇ ئەمدى. ئەمدى ئۇ يېڭىدىن، بۇ يەردە قويۇپ، ۋاي، مەن سېنىڭ ئاتاڭ تۇغساڭ دەپ ئۇ يەردە ۋارقىراپ جارقىراپ قىلماپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى، شۇنىڭ بىلەن كىشى دەيدۇ، بۇ دا جىق، ھەر خىل رىۋايەت بار، بۇنىڭدا رىۋايەتنىڭكى شەكلى ھەم تۈرى ناھايىتى جىق رىۋايەت قىلىنىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەمدى قىچىرىپ ئەكىرىپ دەيدۇ، ئەمدى قويۇۋەت ئۇنى دېدى، دەيدۇ. مەن مۇشۇ ئايالنى قويۇۋېتىش جەريانىدا مانا ھېلىقى تالاق بىدئە، سۈنئىي تالاق، تالاق بىدئەت تالاق دېگەننى قانداق ھەممىنى بۇنى مۇشۇ ئابدۇللا ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇ ئايالنى تالاق قىلىش مەسىلىسى جىق مەسىلىنى قىلىۋالىدۇ ئەمدى. يەنى دېمەك، ئاتا-ئانىسى مۇشۇنداق ئوغۇلنىڭكى ئۆزىگە، مۇشۇنداق كېلىننىڭكى ئۆزىنى قويۇۋەت دەپ ئاشۇنداق دېگەن بولسا، مانا بۇ دېگەنلىكىنىڭكى ئۆزى، مانا بۇ ئاتا-ئانا بىلىپ دەيدۇ. ئەگەر مانا ئاتا-ئانا بولغان ئادەم ئۆزى ئۆزىنىڭكى بالىنى ياخشى كۆرگەن بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنداق ئاتا-ئانا بولغان ئادەم بالىنىڭكى ئۇنداق بىر ئىشقا ئارىلىشىۋالماي، مانا ئۇ ئايالنىڭكى، ئۇ كېلىننىڭكى ئۆزى مانا دىيانەتلىك، ياخشى، ئوبدان ئاياللا بولسىلا، ئۇنداق دۇنياۋى مەنپەئەتنى دەپ، ئۇنداق بىر، مېنىڭ ئىشىمنى قىلمىدى، ئانداق قىلمىدى دېمەستىن، ئۇنداق بىر ئىشقا شۇ قىلماسلىق كېرەك. ئەگەر ئۇنداق بولمىسا، ئاپىسى، ئوغلى، بالىسى ئۇنىمىسا، گۇناھكار بولىدۇ. مېنى نارازى قىلغان بولىدۇ. گۇناھكار قىلدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئەمدى دوزاخقا كىردى دېگەن گەپ، ئۆزىنىڭ بالىسى. شۇڭا ئۇنداق بولۇش ئۈچۈن ئامال بار. مانا توي قىلىشتىن بۇرۇن شۇ بالىنىڭكى مانا ئەھۋالىنى ئوقۇپ، ئېلىپ بېرىدىغان قىزنىڭ ئەھۋالىنى ئوقۇپچۇ ئېلىپ بېرىش كېرەك. 23-ھەدىس. ئەبى دەردا ھەدىس. ئەبى دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى دەيدۇ. جەزمەن بىر ئادەم كەلدى، بىر ئادەم شۇ ئەبۇ دەردانىڭ قېشىغا كېپتۇ. كېپ دەپتىكى، جەزمەن مېنىڭ بىر ئايالىم بار. ۋە جەزمەن مېنىڭ ئاپام مېنى بۇنى تالاق قىلىپ قويۇۋېتىشكە بۇيرۇيدۇ. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ دەردا، ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دەيدۇ. ۋالىد، يەنى تۇغقۇچى، يەنى ئاتا ياكى ئاپا، جەننەتكە كىرىدىغان دەرۋازىنىڭكى ئەڭ ياخشىسىدۇر. مانا سەن جەننەتكە كىرىمەن دەيسەن دېگەن، جەننەتتە جىق دەرۋازىسى بار. شۇ دەرۋازىنىڭكى ئەڭ ياخشىسى شۇ ئاتاڭ بىلەن نېمە؟ ئاپاڭ. شۇ ئاتاڭ بىلەن ئاپاڭنىڭكى خىزمىتىنى، رازىلىقىنى ئالىسەن. خىزمىتىنى قىلسا، خوش قىلسا، ئاندىن جەننەتكە كىرىسەن. ئەگەر خالىساڭ سەن، پەس قىل، شۇ دەرۋازىنى سەن قىل. ياكى ئۇنى نېمە قىل، ئۇنىچۇ ئۆزۈڭچۇ ساقلا. ئۆزۈڭدە ئىش ئەمدى. ئۇ چاغدا قانداق قىلىمەن، مەن ياخشى كۆرىمەن، ئاپام قويۇۋەت دەيدۇ دېگۈچە، سەن جەننەت لازىممۇ؟ ئەگەر جەننەت لازىم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاپاڭنىڭكى گېپىگە ئاساس قويۇۋەت. ئەگەر مەن ئۇ ئەمەستى دېسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاپاڭنىڭ گېپىگە ئۇنىماي خوتۇنغا ئۆت، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە دېدى، ئىمام تۇرمۇزى ھەدىس سەھىھدۇر دېدى، دەيدۇ. مانا بۇ گەپنىڭ ئۆزىنى بىز، بولۇپمۇ ئاتا-ئانا بولغان ئادەمنىڭ ئۆزى قىزلىرىمىزنى ياكى ئوغۇللىرىمىزنى ئۆيلەش جەريانىدا شۇڭا ئالدى بىلەن ئىسلام دىنىمىز كۆرسەتكەن تەلىمات بويىچە، مانا ئۇنىڭكى تېگى نەلىك، قانداق قىز بالا، ئوبدانمۇ، ئوبدان ئەمەسمۇ دەپ باشتا ئويلىشىپ، ئاندىن كېيىن ئېلىپ بېرىش كېرەك. ئەگەر ئېلىپ بېرىپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئوغۇلنىڭ ئۆزى ياخشى كۆرۈپ قالسا، ئۇنى قويۇۋەت دېسەك، ئۇ چاغدا گېپى ئۇنىمىسا، ئۇنىڭ بۇ بالا گۇناھكار بولۇپ، مانا ئاتا-ئانىنىڭكى، مانا بۇ قارغىشقا ئۇچراپ، بۇ دۇنيادا رەسۋا، ئۇ دۇنيادا رەسۋا بولۇشقا بىز چىداپ تۇرالايمىزمۇ؟ مانا، ئەگەر ئۇ كېلىننىڭكى ئۆزى بىزگە دىيانەت جەھەتتىن، دىنىي جەھەتتىن زەرەر بولمىغان بولسا، دۇنيا جەھەتتىن مەيلى ياخشى كۆرۈپ قالغان بولسا، ئۆتۈش، بۇنىڭغا ماقۇل دەپ رازىلىق بىلدۈرۈشىمىز كېرەك. بىكاردىن بىكار بۇنداق ئايرىشىۋالىدىغان ئىش بىزنىڭكى، مانا، ئۇيغۇرلار جەمئىيىتى ناھايىتى ئېغىر. ئوبدانچۇ بولمايدۇ ئەمدى. باراء ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، خالە ئاپىنىڭ ئورنىدىدۇر، دېدى، دەيدۇ. يەنى ئاپىسىنىڭكى ئاچا سىڭلىسى نېمىنىڭ ئورنىدا بولىدىكەن؟ بىر ئادەمنىڭكى ئاپىسىنىڭ ئورنىدا بولىدىكەن. ئاپىسىنىڭ ئورنىدا بولغاندىن كېيىن ئاپىڭىزغا قانداق مۇئامىلە قىلىپ، بېقىپ قېلىش ئاشۇنداق مۇھىم پەرز بولغاندەك، سىزنىڭكى ئاپىڭىزنىڭكى ئاچا سىڭلىسىنى بېقىش سىزنىڭ گەدىنىڭىز نېمە ئۇ؟ پەرز. شۇنىڭدەك ھۆرمەتلەيسىز، شۇنىڭدەك يەنە ياردەم قىلىسىز، ئاشتاقچۇ قىلىسىز دېگەن گەپ. ئەمدى بابتا، مانا ئاتا-ئانىغا ياخشىلىق قىلىش، تۇغقانلىرىغا ياخشىلىق قىلىشتىن ئىبارەت بولغان بۇ بابتا ناھايىتى نېمە، سەھىھ بۇخارىيدا، سەھىھ مۇسلىمدا ۋە سەھىھ بولغان دەپ قاتارلانغان ھەدىس كىتابلىرىدا جىق ھەدىسلەر بار. ھەم مەشھۇر ھەدىسلەر بار. مانا بۇ ھەدىسنىڭكى قاتارىدىن، مانا غارنىڭكى، ئەسھابۇل غارنىڭ ئۆڭكۈرى چۈشكەن بىر نەچچە ئۈچ ئادەم بارتى. مانا بۇ ھەدىس بار. مانا ئاشۇ يەردە مانا بۇ چىقىدۇ. ئۇنىڭدىن باشقا جۈرەيج. يەنى جۈرەيج دېگەن ئادەم ئىبادەت قىلىپ، ئاپىسى كەلسىمۇ گەپ قىلماي مۇشۇنداق قىلغان بىر ھەدىس بار. بۇ ئىككىسى تېخى يۇقىرىچە ئۆتۈپ كەتتى. يەنە سەھىھ بۇخارىيدا، يەنى سەھىھدا، سەھىھ مۇسلىم ۋە سەھىھ بۇخارىي، ئۇنىڭدىن باشقا سەھىھ دەپ قارالغان كىتابلاردا، يەنى مەشھۇر ھەدىسلەر بار. بۇ ھەدىسنى مەن نېمە قىلدىم؟ بۇ يەردە شۇ دېمىدىم. چۈشۈرۈۋەتتىم. نېمىشقا؟ ئىختىسار، قىسقا بولسا ما كىتاب دەپ. مانا شۇ ھەدىسنىڭكى ئەڭ مۇھىمىنىڭ قاتارىدىندۇر ئۆمەر ئىبن ئەبەسە. ئەمر ئىبن ئەبەسە دېگەن ئادەمنىڭ ھەدىسىدىكى ئۇزۇن بىر ھەدىس ئىدى. بۇ، مانا ئىسلامنىڭكى قائىدىلىرى ۋە ئىسلامنىڭكى ئادەب-ئەخلاقىدىن بولغان ناھايىتى جىق مەسىلىلەرنى ئۆز ئىچىگە ئالغان ھەدىس ئىدى. مانا بۇ ھەدىسنى مەن بۇ يەردە دېمىدىم. بۇ ھەدىسنىڭكى دىنى ئۆزىنىڭ تامامى بىلەن ئەگەر خالىسا ئاللا تائالا بابۇر رەجا دېگەن بىر بابتا ئاشۇ يەردە شۇ دەيمەن. بۇنىڭدىمۇ يەنە ئاتا-ئانىغا، تۇغقانلىرىغا قانداق، مانا، ياخشىلىق قىلىشنىڭكى مۇكاپاتى قانداق بولىدۇ؟ ئۇنىڭ پايدىسى قانداق؟ ئۇنىڭكى زىيىنىچۇ بۇ دۇنيا ئاخىرەت قانداق؟ بۇ يەردىچۇ چىقىدۇ. مانا بۇ ھەدىستە دەيدۇ ئەمدى. كىچىككىنە بولسۇن دەي. مانا بۇ ھەدىستە مانا شۇنداق دېگەن بار. كىردىم مەن ئەمر ئىبن ئەبەسە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كىرىپ قالدىم دەيدۇ. مەككىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى ئەۋۋەلقى نۇبۇۋۋەتتە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى قېتىم، يەنى باشتا پەيغەمبەر بولغان ۋاقتى، يەنى ھىجرەت نۇبۇۋۋەتنىڭ بىرىنچى، ئىككىنچى يىلىدا كەتكەن. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كىردىم. كىرىپ دېدىمكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ما ئەنتە؟ سەن نېمە ئادەم؟ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نەبىي، مەن پەيغەمبەر. دېدى. دېگەن دېدىم مەن، پەيغەمبەر دېگەن نېمە ئۇ؟ دەپتۇ. ئەمدى بۇ ئەرەبلەرنىڭ ئۆزى، ئۆزىنىڭ تىلى بولغانلىقى بىلسىمۇ، لېكىن، نەبىي دېگەن خەۋەر بەرگۈچى دېگەن گەپ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتقان خەۋەر بەرگۈچى باشقا ئەمدى. باشقا بولغاندىكىن شۇڭا پەيغەمبەر دېگەن نېمە ئۇ دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنى ئاللا تائالا پەيغەمبەر قىلىپچۇ، رەسۇل قىلىپچۇ ئەۋەتتى. دېگەندىن كېيىن ئەمىسە، مېنى ئاللا رەسۇل قىلىپ ئەۋەتكەن، شۇڭا پەيغەمبەر دەيمىز. مەن پەيغەمبەر دېگەندىن كېيىن، دېدىم مەن دەيدۇ. بِأَيِّ شَيْءٍ أَرْسَلَكَ؟ سېنى ئاللا قايسى نەرسە بىلەن ئەۋەتتى؟ سەن، ئاللا سېنى پەيغەمبەر ئەۋەتىپتۇ. سېنىڭكى چانتاڭنىڭكى، يەنى سومكاڭنىڭ ئىچىدە نېمە بار سەن بىلەن بىللە ئەۋەتكەن؟ نېمە بىلەن بىللە ئەۋەتتى؟ نېمە ئىش قىلىسەن؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەۋەتتى مېنى ئاللا تائالا، مېنى پەيغەمبەر قىلىپ، سىلەتۇل ئەرھام. يەنى رەھىملەرگە ئۇلاشقان. يەنى ئىنسانلار ئۆزىنىڭكى تۇغقانلىرىغا بىر-بىرسى بىلەن ئالاقىنى ئۈزمەي، ئالاقىلىشىپ، ياردەم قىلىشىپ، مۇشۇنداق قىلسۇن، مۇشۇنى يەتكۈز دېگەنلىكى ئەۋەتتى. ۋە بۇتلارنى سۇندۇرۇشقا. ۋە يەنە شۇنىڭغا پەيغەمبەر قىلىپ ئەۋەتتىكى، مانا ئاللانى، مانا بىر دەپچۇ بىلىشكە ۋە ئېتىقاد قىلىشقا. كى ئۇ ئاللاغا ھېچقانداق بىر نەرسىگە قىلمايدىغان، شېرىك كەلتۈرمەيدىغانغا، ئاللانىڭكى زاتىدا، سىپاتىدا ۋە قىلىقىدا مەن بىر دەپ ئېتىقاد قىلسۇن ئىنسانلار دەپ، مەن مۇشۇنىڭ بىلەن مېنى نېمە قىلىپ ئەۋەتتى؟ پەيغەمبەرچۇ قىلىپ ئەۋەتتى. دېگەنتى، دېدى. ۋە زىكىر قىلغاندىن كېيىن بۇ، ئەمر ئىبن ئەبەسە ھەدىسنىڭ تامامىنى، تۆۋەندە كېلىدۇ. ۋاللاھۇ تائالا ئەلەم. ۋە ئاللا تائالا ھەممىنى بىلگۈچىدۇر. ۋە ئاللا تائالاغا بىلەن باردۇر ياردەم ۋە قۇۋۋەت. دەپ ئىمام نەۋەۋى مۇشۇنداقچۇ دەپتۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشى بىلەن بىرلىكتە ئېلىپ كەلگەن نەرسىنىڭ ئۆزى مانا تەۋھىد بولغاندەك، ئەينى زاماننىڭ ئۆزىدە مانا يېقىن بىر تۇغقانلىرىغا ياخشىلىق قىلىش، ياردەم قىلىش، بىر-بىرسى ئالاقىنىچۇ ئۈزمەسلىك، ئالاقىنى چىڭىتىش، يوقلاپ تۇرۇشقا مۇشۇ نېمە قىلغان، ئەۋەتكەن. يەنى دېمەك، بۇ ئەخلاق ئىسلام دىنىمىزدىكى ئەڭ مۇھىم ئەخلاقلارنىڭ قاتارىدىن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.